بسم الله الرحمن الرحيم. اے ہیوے شیما پہلوان دستی پڑ دا۔ ہائے ہائے۔ عاشق پہلوان کھوسہ، پسر محمد پہلوان کھوسہ، ڈیرہ غازی خان۔ پہنچو۔ شاباش شیر دے ٻچے، شیما پہلوان، عاشق پہلوان۔ شاباش، لڳو میرے شیر، لڳو۔ عمران دستی او کھڑی۔ شاہ سلیمان۔ شاباش، تاڑی مارو جی زوردار۔ اللہ حیاتی رکھے میرے ٻچے۔ واہ شیما واہ، واہ عاشق کھوسہ واہ۔ اللہ حیاتی رکھے۔ شاباش۔ چپ مارکا، میں کشتی ہکیندا، میں پہلے نمبر تے ٻہوں بے حد مشکور ہاں۔ سردار عبدالحئی خان موجودہ ایم پی اے ساݙے میلے دا تشریف گھن آئے، اور سردار ناچی خان اور ساݙے حمزہ پہلوان کرنٹ روستم صادق آباد۔ سݨو، سردار فاروق خان بک میرے نال کھڑ، سردار فاروق خان، ایݙے آ، ایݙے آ۔ مارکا میں کشتی پیا ݙسیندا۔ میکوں جیڑھے میں ناں کیتے، سردار فاروق خان بک، عمران خان دستی، میکوں چودھاروں حلالی تاں سݨواؤ، میں کشتی تہاکوں تحفہ ݙیواں۔ تاں میکوں حلالی سݨواوے۔ سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ توجہ، حمید پہلوان بٹ گوجرانوالہ، بھٹہ انعام پہلوان بٹ، بمقابلہ جاوید پہلوان گھلو چوتھا بٹ کے دیا۔ ایہی نہیں ملے۔ ہائے ہائے ہائے، او ٻیا تحفہ ݙیواں، ٻیا تحفہ ݙیواں۔ اللہ واسطے ݙوجھے بندے کوں چپ کراؤ۔ ڈھولی، او ڈھولی میرا زور لڳا پیا، چپ کر۔ تحفہ تہاکوں ٻیا پیا ݙینا۔ سݨو، مقصود پہلوان جھلا، چوتھا بݨ کے تیار تھی۔ ہائے ہائے، احمد پہلوان کھڑوالا چوتھا بݨ کے تیار تھی۔ او تحفے گھنو، اڄ تحفے گھنو۔ میݙا سوہݨا سردار عبدالحئی خان آیا ٻیٹھے۔ اڄ تہاکوں تحفے، تحفے ݙیسی۔ مارکا ٹردے پھردے، ٹردے پھردے۔ کیا بات ہے، کیا بات ہے، مزہ آ ڳئے۔ توجہ، اللہ زندگی رکھے۔ جمیل خان دستی، شکیل خان دستی، اعجاز خان دستی اور شہباز خان دستی، ساݙے عمران خان دستی دے بھائی، انہیں بڑی محنت کیتی ہے 3 مہینے دے وچ میلے دے، اور سردار فاروق خان بٹ کوں اور عمران خان دستی۔ توجہ! ہائے ہائے! سردار عبدالحئی خان الانسر کوں 2000 روپے انعام ݙتے۔ ہک تاڑی تے مار تے سردار عبدالحئی خان دستی دے ناں دی۔ اللہ زندگی رکھے۔ تیݙے نال جو سید جہان دی اے، سردار عبدالحئی خان، تیݙے نال جو سید جہان دی اے، تیکوں بخت جو ہے تیݙی ڳالھ۔ مارکا ہک تاڑی مارو سردار عبدالحئی خان دے ناں دی۔ یار، میں ساری، عمران بھائی، عمران بھائی، میری ڳالھ سݨ۔ ٹینشن ہے، دفعہ دور کر چا، میری ہک ٹینشن ہے۔ پڑ ٻہہ ونڄے، چاچا اللہ بھائی مپا بیا ٻہہ۔ ٹینشن نہ گھن۔ اللہ زندگی رکھے سردار عبدالحئی خان۔ اوئے ہک منٹ یار، ایݙو کشتی ہے اوݙو۔ میݙا سوہݨا شہزادہ سردار عبدالحئی خان دستی، موجودہ ایم پی اے، پڑ تشریف گھن کے آندے پئے۔ جی استاد جی، استاد جی، عمران دستی جوڑ بݨیندا پئے، استاد جی، عمران دستی جوڑ بݨیندا پئے۔ نیازی کیڑھا؟ نیازی پہلوان، پٹھا جمیل پہلوان چوتھا ودھ کے تیار تھی۔ حافظ فراد پہلوان ملا چوتھا ودھ کے تیار تھی۔ اللہ زندگی رکھے میݙا سوہݨا سردار۔ کیا بات ہے۔ مارکا، ہک سردار عبدالحئی خان دستی دے ناں دی تاڑی مارو زوردار۔ مہمان اپݨے کھڑے۔ اللہ زندگی رکھے۔ شاباش۔ خوب ہے۔ جیویں عاشق کھوسہ جیویں۔ ہݨ میکوں کشتی لڑاوݨ ݙیو۔ اڄ جیڑھیاں کشتیاں ہو کھڑیاں نہ ہو کھڑیاں۔ شاباش۔ شاباش۔ سردار، ساݙے قابل عزت، قابل احترام محسن خان، ساݙے ڈیرے غازی خان توں اور والی بال دے پلیئر ہن سہی، ساݙے کول تشریف گھن آئن، اساں انہاں کوں ویلکم آہدے ہیں۔ شاباش شیر دے بچے، جیویں شیما جیویں، جیویں کھوسہ جیویں، امانی تو، او مارکا میکوں تاڑی دی، میکوں توڑ سݨو شیمے دستی نال عاشق۔ شاباش۔ شاباش۔ اللہ زندگی رکھے۔ امان۔ مارکا۔ جیویں جیویں سردار عبدالحئی۔ شاباش۔ شاباش۔ جیویں سردار صاحب۔ تاڑی دا استقبال کرو۔ تاڑی مارو سردار عبدالحئی خان دی۔ زور لڳا۔ شاباش۔ شاباش۔ عاشق کھوسہ۔ کشتی۔ ابا من ڳئے استاد نہیں من۔